سيويو جن سبحان، وير نه وڙهي تن سين. توبهه جي تاثير سين تري ويا طوفان. ڏيئي توڪل تڪيو، آر لنگهيا آسان. ڪامل ڪشت بيان، وچ ۾ گڏين واهرون. او وحدت جي واديء ۾، الا ڪوڙي ڪي قليل وو وو. او درياء ڏي دليل، الا لکين لهوارا ڪيا وو وو. ڀلا هوڏانهن ٿي ويهه، هل. ڀلا آفيسر توکي سمجهي ويو اٿئي، هاڻي وڃي ٻئي جو پاسو وٺ. چوي ٿو چانهه آفيسر لاء مان ڪرائي آهي. مون کي اجازت ڏيو ته مان چانهه ونڊيان. بابا مون کي کرپيء جو انتظار آهي. هو اچي ته قصي کي شروع ڪيون، نه ته ڪل جيان وري رهجي ويندو. ڪهڙا تون اسان جا عيب ڏسين ۽ ڏسندين. اصل ۾ گڏهه کپائي گڏهه گاڏڙو وٺي آيو آهي ۽ هاڻي پڪي جا ماڻهو به کائڻ شروع ڪيا اٿئي. چٻو چٻو نعرو نعرو. اٿ پڪي هلندي يا؟ يار مون کي اڄ پڪي تي ڪو به ڪم ڪار ڪونهي. وڃان ٿو پيو ٽٻي. ويهه ويهه 5 رپيا ڏجانء. هاڻي 5 رپيا به توکي ڏيان ۽ پنهنجو پاڻ کي پيٽ ۾ سور به وجهرايان. مون کي ڪهڙو لاچار آ با. ادا 3 رپيا ڏجان ڀلا ڇا ٻڌي. مفت ۾ به تنهنجي انهي گاڏي تي ڪونه ويهندس جيستائين چاڪ نٿو ٺهرائينس. چوندا آهن ته پنڌ کان سٺو آهي ته ڪتي جي وات ۾ ماڻهو ڀلو. هتان ته معنيٰ تون پنڌ ويندي، واپسي تي ته چڙهندين نه. وجهندي نه پيٽ ۾ سور. مان به چوان تون پهريون جهازن تي سفر ڪندين، هاڻي توکي پيٽ ۾ سور ٿو پئي. هل ادا. هي هلون. جيلي هل ڀلا. خيال سان، خيال سان، خيال سان. هاڻي هل نه. هلون. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.